السلام عليكم ورحمة الله. هذا الفيديو هو التتمة للفيديو السابق اللي شفنا فيه الدوبل ديستريبيوتيفيتي، وكنا بدينا نخدموا هذا ليكزيرسيس اللي فيه 8 اكسبريسيون. خدمنا هاد 4 العمليات اللي هما A و B و C و D. بقاو لنا 4 اكسبريسيون اللي هما E و F و G و H، دونك غنكملوا عليهم في هاد لا فيديو. L'expression E égale 3 moins 5x entre parenthèses facteur 4 moins 7x. Donc بنفس الطريقة نختاروا le premier facteur. Par exemple c'est 3, donc 3 fois 4 puis 3 fois 7x. Donc le premier facteur c'est 3, donc 3 on 4 puis 3 fois 7x. Donc égale sans signe, 3 fois 4 puis 3 fois 7x. كملت مع لو كوفيسيون 3. دابا غنمشي عند لو كوفيسيون 5x. دونك لو كوفيسيون 5x غنضرب 5x fois 4 puis 5x fois 7x. دونك غنخلي البلاصه لي سين. دونك 5x fois 4 غنكتب 5x fois 4 puis 5x fois 7x. Donc c'est 5x fois 7x. كملت la distribution au niveau des nombres. دابا نهضر على la distribution au niveau des signes. Donc 3 مع 3 et 4. 3 le signe ديالها positif, 4 positif ما كاين والو ما كاين والو. positif avec positif c'est positif. دونك انا خصني ندير زائد، ولكن هذا كاين في le premier terme نقدر بلا ما نكتبو. 3 fois 7x. 3 عندها le signe positif, 7x عندها le signe négatif. Positif avec négatif, c'est négatif. 5x fois 4. 5x عندها le signe moins 4 ما عندها والو، يعني عندها positif. moins avec plus ça fait moins، donc نكتب moins. 5x fois 7x. 5x عندها le signe moins, 7x عندها le signe moins. moins avec moins c'est plus. كملت la distribution au niveau des nombres et au niveau des signes. Égal. دابا غنمشيو نسامبليفيو هاد ليكسبريسيون اللي كاين هنا. 3 fois 4 c'est 12 moins 3 fois 7 21 avec x c'est 21x moins 5x fois 4. donc في الاول غنضرب 5 fois 4. 5 fois 4 5 fois 4 c'est 20. غتبقى ليا x، ما كاينش هنا شي x، دونك غتبقى ليا x 20x بلس. هادي شنو غندير لهم باش نبينهم؟ غادي ندير ديكومبوزيسيون، غنفرقهم باش يبانو. دونك 5 fois x fois x fois donc fois 7 fois x. دونك هاد ليكسبريسيون اللي كاينه هنايا هي هادي. غنكمل الحساب ديالي. دونك ايكال 12 moins 21x moins 20x. 20x واخا. بالنسبه لهاد ليكسبريسيون اللي بقات ليا هنايا غنحسب لي برودوي دي نومبر بوي لي برودوي دي زيكس. دونك 5 fois 7 اللي هو نضرب 5 في 7 اللي هي شحال 5 في 7 هي 35. بعدا نكتب لي سين 35 سي 35. موراها غندير لو برودوي دي زيكس. دونك غنضرب x fois x. دونك x fois x لي برودوي دي بويسونس دو لا ميم باز. دو لا ميم باز. دونك نحتفظ بلا باز ديال سي x ونجمع لي زيكسبوزون هما واحد. دونك x exposant 1 plus 1 ça fait x exposant 2. donc 35x carré. بنفس الطريقة غندير لا فامي دي اكس كاري الأول، لأن لو بلو كرون اكسبوزون سي 2. غندير لا فامي دي اكس كاري نكتبهم الأول. جو روغروب دي تيرم. دونك نكتب لا فامي دي اكس كاري 35 اكس كاري. مورا نكتب لا فامي دي اكس. مورا نكتب لا فامي دي نومبر. دونك إيكال 35 اكس كاري moins 21x moins 20x. Pour 12, c'est le signe de la plus, donc plus 12. Je continue, donc égale 35x carré. هنا x
بوغ لو كوفيسيون كاين ناقص 21 ناقص 20 يعني خاسرين 21 مرة خاسرين 20 مرة يعني خاسرين 41 مرة. دونك 41 بوغ لا بارتي نوميريك لو سين خاسرين ياك نكتبو ناقص غتبقى لينا بلوس 12. واش غنزيدو ولا غادي نوقفو؟ لا غادي نوقفو. سي لا فامي دي اكس كاري لا فامي دي اكس لا فامي دي نومبر. منقدرش نجمعو اي عدد من هنا من هاد لا فامي دي اكس مع لا فامي دي نومبر ولا لا فامي دي اكس مع لا فامي دي اكس كاري. دونك سي تيرميني بار ليكسبرسيون او. Passons maintenant à l'expression f. F égale 2 exposant 4 plus 0,5x entre parenthèses facteur 2x moins 10. بالنسبة لهاد l'expression donc بنفس الطريقة نختارو le coefficient الأول اللي غنضربو في 2x moins 10. Pour la première fois غنختار le coefficient 2 exposant 4. Donc غنضرب 2 exposant 4 fois 2x puis 2 exposant 4 fois 10. La distribution sans signe. كما درنا قبل. Donc égale 2 exposant 4 fois 2x 2 exposant 4 خليت البلاصة الإشارة fois 10. دابا كملت مع 2 exposant 4. دابا غنمشيو عند 0,5x. Donc 0,5x غنضربوها في 2x et puis غنضربوها في 10. Donc 0,5x fois 2x puis 0,5x fois 10. Donc غادي نكمل la distribution sans signe 0,5x fois quoi? Fois 2x. Donc fois 2x puis 0,5x fois 10. 0,5x fois 10. كملت la distribution des nombres. دابا نهضر على la distribution des signes. Donc pour les signes, 2 exposant 4 عندها le signe positif, 2x عندها le signe positif. Positif avec positif, c'est positif. Donc هنايا غادي نكتب positif بالنسبة للإشارة ولا ما نكتبوها لا. Pour 2 exposant 4 fois 10, 2 exposant 4 عندها le signe positif, 10 عندها le signe négatif. Positif avec négatif, c'est négatif. 0,5 fois 2x. 0,5 عندها le signe positif. 2x ما كاينش هنا الإشارة يعني عندها le signe positif. Positif avec positif, c'est positif. 0,5x fois 10. 0,5x عندها le signe positif. 10 عندها le signe négatif. Positif avec négatif, ça fait négatif. Plus avec moins, ça fait moins. Donc كملت la distribution des parties numériques et des signes. دابا غنمشيو نسامبليفيو. Donc égal 2 exposant 4 صافي 16. علاش كنضربو جوج في جوج في جوج في جوج بعض المرات فوا 2x moins 16 fois 10 بلس هنا غنضرب الاول لي نومبر. دونك كنضرب 0,5 fois 2 puis x fois x. 0,5 fois 2 يعني جوج في 0.5 هي 1. x في x هي x كاري بلس x كاري موان بنفس الطريقة نضرب لو نومبر 0,5 fois 10. 0,5 fois 10 صافي 5. هنا كاين x مكانش معاه من غنضربو مكانش لا فامي دي x. دونك كتبقى لينا 5 x. غنكملو سامبليفيكاسيون 16 fois 2. هنا كاين 16 fois 2 غنضربو لي نومبر الاول 16 في جوج 32 32 غتبقى لينا x moins 16 fois 10. 16 في 10 هي 160 moins plus désolé x carré moins 5x. بنفس الطريقة كما درنا قبل كنبداو بلو بلو غران اكسبوزون سي x كاري نكتبوه الاول جو ريغروب دي تيرم. مورا غنكتب لا فامي دي x كاين moins 5x وكاين 32x
et آخر famille اللي كاين هنايا la famille des nombres كاين moins 160 désolé moins 160 donc في الأولى نكتب x carré donc égal x carré moins 5x هنا le signe de 32 ما كايناش هنا يعني كاين plus يعني plus 32 x غادي يبقى ليا لو نومبر لا فامي دي نومبر كاين غير واحد لو تيرم دونك كاين ان سول تيرم 160 غنكملو لا سامبليفيكاسيون x كاري ما كاينش معنا غنجمعها نخليها بوحدها x كاري موان 5x بلس 32x باش نجمع هاد دو تيرم كاين يعني دو لا ميم فامي لا فامي دي x دونك في الاول نكتب لا فامي ديالهم هي x دابا نحسب لي كوفيسيون كاين موان 5 بلس 32 موان 5 بلس 32 يعني خسرت 5 ربحت 32 او 32 ناقص 5 32 ناقص 5 هي 27 يعني ربحت 27 دونك لو كوفيسيون سي 27 بور لو سين سي بلس moins 60 moins 160 moins 160 donc c'est terminé pour cette expression كملناها دونك هنا ما غاديش نزيدو نكمل نحسبوا لا فامي دي x كاري لا فامي دي x لا فامي دي نومبر مرتبين وما نقدرش نجمعوا شي واحد فيهم مع شي واحد اخر donc c'est terminé pour l'expression f l'expression g est égale parenthèse moins t exposant 3 plus 8 entre parenthèses facteur entre parenthèses 4a moins 1 donc de la même manière on retard pour le premier facteur moins t exposant 3 هذا كامل كفاكتور pour 8 ما غاديش نشوفوا فيها نهائيا غادي نساويها بحال ما كاينش دونك الفاكتور سي moins t exposant 3 دونك في الاول غادي نشرب بدون اشارات دونك نختار لو فاكتور t exposant 3 دونك t exposant 3 غنضربها في 4a puis t exposant 3 غنضربها في a donc est égal 100 ok donc t exposant 3 fois 4a puis t exposant 3 fois 1 je suis terminé pour le facteur t exposant 3 d'abord نمشيو عند le facteur 8 وغادي نساو t exposant 3 غنمشيو عند 8 donc 8 غنضربها في 4a puis 8 غنضربها في 1 donc le coefficient c'est 8 donc 8 fois 4a puis 8 fois 1 دونك 8 غنضربوها الاول في 4 غنخليو البلاصه الاشاره دونك 8 في 4a puis 8 fois 1 pour les signes maintenant غنهضروا على la distribution des signes donc pour t exposant 3 fois 4a ياك t exposant 3 fois 4a t exposant 3 عندها le signe moins 4a ما كاينش لو سين هنا يعني بوزيتيف نيجاتيف افيك بوزيتيف سي نيجاتيف دونك نكتب نيجاتيف سين موان لو سين دو تي اكسبوزون 3 فوا 1 تي اكسبوزون 3 عندها لو سين ها هو موان بالنسبه لواحد عنده لو سين موان افيك موان عندهم نفس الاشاره دونك نكتبو زائد pour 8 fois 4a. Le signe de 8, c'est plus. Le signe de 4a, ما عندهاش le signe. هي ما كاين والو يعني عندها زائد. زائد في زائد هو زائد. Le signe de 8 fois 1. Le signe de 8, c'est plus. Le signe de 1 هو ناقص. زائد في ناقص ناقص. Donc, كملنا la distribution des nombres et la distribution des signes. دابا غنمشيو نبسطو. Donc, est égal. غنكتب لو سين موان. T exposant 3 fois 4a. قلنا أن la multiplication est commutative. Le produit est commutative. الجداء تبادلي. Donc, هاد 4 اللي كاين هنا هي 4 في a. نقدر نجيب 4 الأول نديرها في الأول كاع. Donc, 4 غتبقى ليا T exposant 3. غنكتبها. T exposant 3.
فوا ا قلنا هذيك لو سامبل ديال ملتيبليكاسيون نقدر نحيدو نكتب غير ا بلا ما نكتب فوا ا. فوا موان 4 تي اكسبوزون 3 ا بلس تي اكسبوزون 3 في واحد هي تي اكسبوزون 3 بلس 8 فوا 4 غنضرب 8 في 4 بوغ لي نومبر لو برودوي دي نومبر 8 فوا 4 8 فوا 4 هي 32. غادي يبقى ليا لو نومبر يعني المجهول هنايا هو غادي يبقى لي لا ليتر نكتب لا ليتر ا موا 8 فوا ا سي 8. غنكمل دونك ايكال غنشوف واش كاين شي سامبليفيكاسيون. دونك بالنسبه لو بروميير نومبر سي لا فامي دو تي اكسبوزون 3 ا. هادي هي لا فامي تي اكسبوزون 3 ا. واش كاين هنا شي تي اكسبوزون 3 ا؟ لا ما كايناش. دونك هاد لا فامي كاين غير واحد فيهم. pour la famille de t exposant 3 كاين غير وحده. دونك كاين la famille de t exposant 3 et كاين la famille de a et كاين la famille des nombres. دونك ما كانش لا سامبليفيكاسيون ما كانش ريدوير ما نقدرش نزيدو شي مرحله اخرى. دونك هاد يساوي غنمحيوه حتى ما بقاش يساوي. دونك حيدنا يساوي. دونك هذا هو الجواب النهائي ديال distribution de expression G. La dernière expression, c'est H. Donc, moins 8A, moins 3, entre parenthèses, facteur 4A plus 1, entre parenthèses. Donc, كما درت قبل نختار لو بروميير فاكتور ويما 3 ولا 8A. دونك انا من الاحسن نختار 8A. دونك لو بروميير فاكتور هو 8A. السونسين هو 8A. دونك هاد 8A غنضربها المره الاولى مع 4A. بوغ لا دوزيام فوا غادي نضربو في واحد ياك. دونك غنضربو في واحد. دونك هادشي اللي غندير. دونك هاد 3 ما غاديش غادي نساوها بلا ما نشوفو فيها. دونك ايكال 8 حتى الاشارات ما غاديش نخدمو بالاشارات. 8A فوا 4A puis 8A fois 1. دابا غادي نساو 8A غنمشيو عند 3 ياك. دونك الا غنمشيو عند 3 دونك 3 غنضربوها في 4A puis 3 fois 1 يعني 3 comme coefficient. دونك 3 fois 4A puis 3 fois 1. دونك غادي نكمل الحساب ديالي. دونك 3 في 4A puis 3 في 1. كملت لا ديستريبيسيون دي نومبر. دابا غنمشي عند لا ديستريبيسيون دي سين او نيفو دو سين. دونك 8A عندها لو سين موان 4A ما عندهاش لو سين هنايا يعني عندها زائد. ناقص مع زائد هو ناقص. دونك نكتب ناقص 8A فوا 1. بالنسبة ل 8A عندها لو سين ناقص. بالنسبة لواحد عندها لو سين زائد. ناقص في زائد ناقص. غنمشي عند 3 فوا 4A. بوغ لو سين دو 3 سي موان. لو سين دو 4A ما كاينش يعني كاين زائد. ناقص في زائد هو ناقص. لو سين دو 3 سي موان. لو سين دو 1 سي بلوس. بلوس افيك موان صافي موان. دونك كملت لا ديستريبيسيون دي بارتي نيميريك اي دي سين. دابا غنمشيو نسامبليفيو. دونك في الاول نكتبو ناقص ناقص. تاني حاجة غنضرب لي نومبر ندير لو برودوي دي نومبر. دونك 8 فوا 4 صافي 32. دابا غنضرب لي لاتر. دونك لي بويسونس هنايا عندي ا اكسبوزون واحد يعني ما كاينش هنايا يعني كاين واحد فوا ا. دونك ا فوا ا صافي ا اكسبوزون 2 موان بنفس الطريقة 8 في واحد هي 8. غتبقى لينا ا ما كاينش شي ا هنايا اخرى. دونك غتبقى لينا غير ا. غنكتب موا بنفس الطريقة. غنضرب 3 فوا 4 صافي 12. ا ما كاينش شي ا هنا في هاد لو تيرم. دونك كاين غير واحد ا. دونك غنكتبها. موراها كاين موا نكتب موا. موراها 3 فوا 1 سي 3. دابا نشوفو واش كاين شي سامبليفيكاسيون. كاين لا فامي دي دو ا كاري. لا فامي دي ا. لا فامي دي ا et la famille des nombres. Donc هاد لا فامي اللي كاينه هنايا بحال هاد يعني لا ميم فامي. لا فامي دي ا لا فامي دي ا. دونك هنا نقدر نسامبليفيو. في الاول غنكتبو لو بروميير يعني لو بلو غران اكسبوزون سي 2. دونك هذا نحتفظو به ناقص 32 ا كاري. غنكتب لا فامي يعني لا فامي ا ديالي. غنحسب لي كوفيسيون. دابا هنا كاين ناقص 8
ياك هنايا كاين 12 الاشاره ديالها ناقص ياك يعني كاين ناقص 12 ناقص 8 ناقص 12 يعني خاسرين 8 خاسرين 12 خاسرين 8 خاسرين 12 يعني جوج المرات كنخسروا يعني خسرنا 20 مره بوغ لو سين خاسرين عاد كنديرو ناقص غتبقى لينا في اخر المطاف موان 3 ça c'est terminé donc moins 32a carré moins 20a donc moins 3 donc terminé pour la dernière expression qui est l'expression h. Donc, c'est la réponse de H. Et voilà, c'est terminé pour cette séquence. Merci d'avoir regardé.